اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان سائره سومرو هن بليٽن ۾ سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. سنڌ جي مختلف علائقن ۾ طوفاني برسات، حيدرآباد ۾ تيز وسڪارو، روڊ رستن ۽ هيٺاهين وارن علائقن ۾ پاڻي بيهي ويو، ميرپورخاص، ٿرپارڪر، عمرڪوٽ، ڄامشورو، بدين، مٽياري، ٽنڊو الهيار ۽ ٺٽي ۾ به برسات. تلهار، ماتلي، ڪنري، پٿورو، چيلهار، ڀٽ شاهه، هالا، اڏيرو لال، خيبر ۽ ٻين علائقن ۾ به وسڪارو، ڪراچي جي مختلف علائقن ۾ ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات، گرمي جو زور ٽٽي ويو. آمريڪي صدر ايران مٿان حملو ملتوي ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران مٿان بدترين حملن جي لاء تيار آهيون، جيڪي عالمي جنگ کان پوء نه ڏٺا ويا آهن. ايران ۽ خطي جي ٻين ملڪن حملا ملتوي ڪرڻ جي درخواست ڪئي آهي. سماجي رابطن واري ويب سائيٽ تي بيان ۾ ڊونلڊ ٽرمپ چيو آهي ته حملن کي روڪڻ فوري معاهدي سان مشروط آهي، معاهدي ۾ هرمز وارو لنگهه فوري طور کولڻ شامل هوندو، ايران جي ايٽمي خطري جو خاتمو شامل هوندو، اسرائيل به حملو ملتوي ڪرڻ تي اتفاق ڪيو آهي. ايراني پرڏيهي وزير عباس عراقچي جا سعودي ۽ ترڪ پرڏيهي وزيرن سان رابطا، عباس عراقچي چيو آهي ته آمريڪا ۽ اسرائيل جي ڪنهن به اڳرائي جو فيصلائتو جواب ڏنو ويندو، آمريڪا ڪنهن به ايڊوائيزر کان پاسو ڪري، اڳرائي ۾ علائقائي ملڪ به شامل ٿيا ته سخت ردعمل ڏسنداسين. ايراني پرڏيهي وزير موجب هن فيلڊ مارشل سيد عاصم منير سان به فون تي ڳالهه ٻولهه ڪئي. مظفرآباد جي نون سيٽن تي چونڊن لاء پولنگ جاري، مهاجرن جي 12 سيٽن تي به ووٽنگ هلندڙ، سيڪيورٽي جا انتظام سخت، ايل اي 27 مظفرآباد تي پولنگ ملتوي ٿي وئي، لينڊ سلائيڊنگ سبب پولنگ جو سامان نه پهچي سگهيو، اليڪشن ڪمشنر چيو آهي ته ڪنهن جي دٻاء ۾ به نه اينداسين، هر ڳالهه نه مڃي ويندي.